السلام عليكم ورحمة الله وبركاته. أيا غدا ديتنا إكليسا وداتني، الحمد لله. الوصفة اللي بدات نتبارطاجي هاد لكم ميد الوصفة، الحمد لله. ميد اللي تعالين ديما إكليسا وداتني، اللي تعالين نصوص ميد اللي داري تيلي الضعف، اللي داري تيلي القذف السريع، اللي داري تيلي الحريق ومال، اللي داري تيلي يعني وسميد غيفاد الألم الظهر، الألم يفاد كل. الحمد لله. هذه الوصفات كاع مجربة أكثر من 5 سنين تبدا ديال تجربها، تبدا ديال تبارطاجيها، غتداري تا هاد ديما الحمد لله الجديد، ديما الحمد لله. تحاول غت يعني اتعدى راه كاين الحاج تيفولكين، كاين الحاج تيقال جديد، كاين الحاج اللي راه كان نتيجة يمدن خير دليل الخير. هذا بدا دون تبارطاجي فيديوهات ميدن شهادات ميد اللي جرب الخيرات زود. وكان يركازن زود تيمغارين اللي داري تيلو سميد الوالدة، اختي اللي دارت خرق الدورة الشهرية، اختي اللي داري تيلو سميد غنكونوا المزيان هاتي ميد اللي تلين ستار. وهذه الخيرات هاتي فولكي لا مد الحمد لله. جرب دار الخير، دارنا غير الخيرات يا واس ندقسنا ربي الشفاء. طيب كلي ساون التيني عاد يولي سمحان كي كان بنان الجنزي غاس كان الحاج الا يجيس الغوش الحمد لله. تحاول الخير هذا كيس تيجا كان الاعشاب فولكينين اللي كان اللي تحاينا صميد اللي تنقاين بنادم كذا قال الخير هذا يتما بنادم ما يعمر غير نيتي توكل في ربي. المران تليفونينو هادي تسنت كله تلقى 07 67 20 43 06. بنادم كيسو تيلي عند الحشمات دعما ساتين غنتشكد غان كلشي. هاد الخير هادي فولكي، هادي الخير هادي تيدوم ندوم بدا فلاس ما ديس كيزي لا الغوش ما ديس هادو كل الخير هذا يتيحبس. المهم الخير هادي فولكي عمرها تغري توكل في ربي.